سورة الفيل. سورة الفيل. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ أبر ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ إن شاء الله. ألم يجعل كيدهم في تضليل؟ ألم يجعل كيدهم في تضليل؟ وأرسل عليهم طيرا أبابيل؟ وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل؟ ترميهم بحجارة من سجيل এখানে আরেকটু গুণনা আসবে, হ্যাঁ, আরেকটু। ترميهم بحجارة من سجيل؟ ترميهم بحجارة من سجيل মাশাআল্লাহ, আরেকটু সুন্দর করে নিয়ে আসি আমরা। ترميهم بحجارة من سجيل؟ ترميهم بحجارة من سجيل এখানে আরেকটু টান আসবে, হ্যাঁ। بحجارة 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 ترميهم بحجارة من سجيل؟ ترميهم بحجارة من سجيل আমাদের এখানে হিম, এই যে এইখানটা একটু গুণনা করতে হবে। হিম, আবার রাতিম মিং, একটু গুণনাগুলো নিয়ে আসতে হবে, ঠিক আছে? আবার ট্রাই করো একই। بحجارة من سجيل ترميهم بحجارة من سجيل؟ ترميهم بحجارة من سجيل
ما شاء الله ما شاء الله. فجعلهم كعصف مأكول. فجعلهم كعصف مأكول. فجعلهم كعصف كعصف مأكول. فجعلهم كعصف مأكول. فجعلهم كعصف مأكول. مأكول. فجعلهم كعصف